پار بہت زیادہ نقصان ہوئی گیا، عوام اتھا ساری کٹھی ہوئی گیا، کیونکہ انہاں نیاں جتیاں جیہڑیاں ہیں جو اتھوں اڈری نا، اگے پچھے گیاں اٹھیاں، جتیاں جیہڑیاں لبسن او وی اوکھیاں ہی لبسن ہے۔ اے ہے جی ہوٹلاں آلی گلی، تے ساری عوام جیہڑی جائی رہی ہے جی، او کھانے پینے واسطے جائی رہی ہے۔ نیچے ماشاءاللہ سوٹ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت سوٹ ہے۔ اے پاپا تالا لائی رہے دکانا کے۔ انہاں تالا جیہڑا ہے جی، او سپیشل تالا ہے۔ پاپا جی بیٹھے ہوئے نا، او بند دکاناں نے کیا بیٹھے ہوئے۔ پیسے کٹھے ہوئی گئے؟ کتنے کٹھے کیتے نے؟ اج کچھ بھی نہیں ہویا، موسم جھکھڑ آئی گیا، اج کچھ بھی نہیں ہویا۔ عوام ساری گھر گئی۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساڑی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ موسم جیہڑا ہے جی اج صحیح جھڑاں لایا، بارشاں آلا، مین کے بارش آئی ہے۔ ہن پتہ نہیں کتنی دیری چ آئی ہے، گھنٹے چ آئی ہے، 2 گھنٹیاں چ آئی ہے یا ہنے مسیں آئی ہے، پر اسی ہے ضرور۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے ساڑے گرائیں نا۔ اج تھوڑا دھندلا ہے، کیونکہ جھڑ چڑھے تے جھڑاں وچ تساں پتہ ہی ہے چیز جیہڑی ہونی نا جی او دھندلی ہوئی جانی ہے۔ ماشاءاللہ ویو جیہڑا ہے جی پھر بھی خوبصورت ہے۔ باقی آ بن ہے تے بنی پر بکریاں چرا کری رہیاں، پر تساں پتہ ہے بکریاں جیہڑیاں ہیں جی، او گندے پانیاں چ نہیں جانیاں۔ اس وجہ سے او اس کولوں وی دور رہی رہیاں۔ اے ساڑا موٹر سائیکل کھلتا ہوا ہے بنی نے کنارے پر۔ اس طرح رخ جیہڑا ہے جی، او ڈڈیال نی طرف ہے، تے اساں جا جانا جی، او ڈڈیال جانا ہے۔ بارشاں اساں ناں گھندا ہے جی، تے ہوا اچھنا شروع ہوئی گئی ہے۔ اج کل ہوا رخ اتنا تیز آنا، اتنا تیز آنا، آندھی طوفان زیادہ اچھنا، تے بارش گھٹ اچھنی ہے۔ فائنلی اس ویلے میں پہنچی آیا جی زمان چوک نے ایریا وچ۔ موسم جیہڑا ہے جی، سٹل اجا اسے طرح، جھڑ شڑ پے وے، اکاں شاں اتھوں گزری تے جائی رہے۔ اساں آئے ہاں تے جی محفلاں لگیاں ہویاں، فوناں ہی بڑی وی ہے عوام۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ماسٹر کیا حال ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ کیاں پریشان ہو جی؟ گھر بکرا وی دتا نے، گوشت سارا گھر رکھی گھندا نے، پھر وی پریشان ہو؟ پریشان تاں آں۔ ہاں، کیا ہویا؟ رونا چاچا پیا۔ لفٹ ہی نہیں کروانا کہ۔ چاچا وی فوناں ہی بڑیا ہوا کہ بزنس کرن گیا پورا پورا۔ نہ جی ماسٹر جی، اج تک نہ پورا لاری پہ جھکھڑ جھولن۔ ماڑی ویڈیو غریب بندے نی بنی جاسی۔ جھکھڑ جھولن؟ جھکھڑ جھولن۔ بارش نہ ہوئے کہ بارش اچھا ہے۔ بارش نال وے نا، خالی جھکھڑا پہ نہیں کم چلنا۔ اج کدھر بیٹھے ہو دوئے کلے کلے، ہوٹل ہی کون کھلیا؟ اساں اٹھی آباد رکھنے آں، اساں غیر آباد نہیں کرنے۔ عید بھی ختم ہوئی گئی چاچا۔ عید بھاویں ختم ہوئی گئی، ساڑا اٹھی آباد ہی رہنا۔ اساں پتہ کون تھا او چاچا بھی کون، دوئے چاچے کون اج؟ دوئے چاچا، ایک نکا آیا سی تے بڑا چاچا پتہ نہیں اس نی کمیل ذرا ڈیڈھ پکھنی ہے۔ اچھا۔ ہاں۔ اساں ٹھیک۔ کم بلاکاں نی راکھی بھی کرنے پے آں۔ بلاکاں نی راکھی کرنے ہو؟ ہاں۔ کیا گھننے پے ہو اس نال؟ فری جی، فی سبیل اللہ۔ کوئی چیز ہی نہ چاہیے کھڑے، مشین میں تکاں اتھا مشین لگی سی تے۔ اتھے ہی ہے مشین، اتھے ہی چیز بھی اتھے ہی ہے، اساں بھی اتھے ہی ہاں۔ کھٹ بھی اتھے ہی ہے۔ ہاں۔ سارا کچھ اتھے ہی ہے۔ کھٹ اگلیاں دے اوڑی ہے تو ہن تساں قبضہ ہی کری گھندا اس پر۔ پکا قبضہ کری گھندا۔ اجے دیہاڑے کل پتہ ساڑا ٹھیا آباد ہوئی جائے۔ او بجھا سی جیب کدرے انہاں لا راجو ہن ٹر گئے یار محبتاں والے، کد جینا ہوئی جا بڑا لائی جائے کھوکھے پر۔ چلو اللہ بہتر کرسی ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ اے کون جی؟ ایک اسپیشل فیشل کرانے سنبھالے جانا، کوئی ابو دور گیا سی۔ ٹائم اسی لیٹ لگایا جی۔ چاچا بزی ہے اس ویلے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کدھر کدھر پھرنے ہو؟ بہت دور گئے ہیں۔ دور گئے ہو تو راتوں رات مڑی بھی آئے ہو؟ راتوں رات نہیں، ہن مڑے نا۔ ہن مڑے ہو؟ کہڑے علاقے گئے سو؟ میں گیا ناران کاغان۔ جہازہ پر گئے ہو؟ کیا تو اپر فوٹو لگایا سی، میں کوئی جہازہ گئے، کوئی اپن ٹری نہ گئے ہو۔ گڈی ہمیشہ نہیں اساں لائی، جس لے بھی لایا جہاز ہی لایا۔ خواب اچے رکھے۔ چٹے ہوئی گئے ہو؟ ہیں؟ چٹے گئے۔ اتھا نا پانی بہت چٹا سا۔ ایک گلاس ہی پیتا ہوسی نا تے چٹے ہوئی گئے ہو۔ ہیں؟ میں گلاس پانی نا پیتا ہی ہوسی نا تے چٹے ہوئی گئے ہو۔ ہاں، ہاں، نہ، نہ، بہت پیتا پانی۔ اور سناؤ؟ اللہ نا شکر۔ کیا کھاپی؟ کچھ نہیں، تساں سناؤ ہے۔ سوہنے نال، اچھنے نال تو موسم ہی تو سوہنا ہوئی گیا۔ بہت سوہنا ہوئی گیا، ادھر موسم ادھر آئی گیا نا۔ اتھا پتہ نہیں کتنے ڈگری سا۔ ہاں۔ 10 ڈگری، 12 ڈگری سا۔ اتھا پھر بھی نہیں ہونا، پویں برف پئی گیا۔ اتھا کم فریزاں برسا نال اچانک فوتگی ہوئی گئی، اس وجہ نال واپس آئی۔ ہاں، ہاں، کون فوت ہوئی گیا؟ دو ترے دھیاڑے مزید سا۔ اچانک پھر ہن فیملی وچ فوتگی ہوئی جائے، پھر بندے اچھنا پینا ہے۔ تے تساں اتھا بیٹھے ہوئے ہو۔ ہاں۔ اتھا کیا کری رہے ہو؟ پھر دو وار گھر، پھوڑی پر، پھوڑی پر بو وار نا۔ او دوے مڑے نی فوتگی ہوئی سی نا۔ پھوڑی پر پتہ نہیں، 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 او چیز نہیں بننی نا، پھر انہیں پھوڑی پر بہنے تو انہیں کی گھوٹا پئی جانا۔ اچھا، اچھا۔ اے آنے جتھے گولی نہ کھانے چاہے۔ اتھا میکی کھڑو، اتھا میں فریش رہنا ہے۔ صحیح ہے یار۔ اگلے جھونٹا 10 ڈگری نوں لوایا نا، انہاں نال کھڑا نے پچھا فوتگی ہوئی گئی۔ اچھا، کوئی جرسی شرسی کھڑی سی نا کونی؟ کوٹ۔ کوٹ کھڑیا اس نے، تو پھر کیا سنایا؟ زیادہ سردی سی تے اور ہاں، کوٹ بھی گھٹ پینا پیا سی ہے۔ تو فائنلی مہاڑے ہن کوئی بال شال اڈنا شروع ہوئی گیا، پتہ لگنا کہ جھکھڑ آندی ہے، اچھنی پئی ہے۔ او پار ٹینکی چ پانی وی ہلنا شروع ہوئی گیا، اللہ ہن خیر ہی کرے۔ تے آندھی طوفان اچھنے آلا، ہن پتہ نہیں بارش اچھنی ہے یا جھکھڑ اچھنا، اس گلا نا کوئی نہیں پتہ، پر اثرات جیہڑے دسنے جی، او آندھی طوفان آلے ہی دسنے۔ ہاں جی، آندھی طوفان آئی گیا۔ اوئے ہوئے۔ آندھی طوفان ہے، بہت تکھا ہے۔ اگے پچھے نیرا گپ ہوئی گیا نا۔ اے صورت حال تساں چیک کری نا۔ اے چھپنے پے نے پچھے، کدھر گند لوڑنا میں کیا ہے؟ گند کیا لوڑنا، دھوڑ اچھنی پئی۔ دھوڑ اچھنی، تو جا ہے، جھکھڑ وی گیا مار لئی۔ گندا ہی گند لوڑنا پیا۔ گند کچھ نہیں۔ کتنا کٹھا کیتا ہی؟ ول ہے۔ اے کم سارا کری جی۔ اے گند کٹھا کرنا پیا۔ عثمان اعظم نے سا کم چیک کری نا جی۔ آندھی طوفان ہے، پورے علاقے دھوڑ کھکل ہوئی گئی۔ اے خاکہ اڈری نا تے گیا نے او پار، اے تساں تکی کنو جی آندھی طوفان نی صورت حال۔ میں ڈڈیال شہر چ وی دھوڑ ہی دھوڑ ہوئی گئی ہے جی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے ادھروں تساں تکو نا کپڑے، پلے، چادراں جیہڑیاں ہیں جی، او ساریاں اڈری نا اگے چلیاں گئیاں۔ عوام جیہڑی سی نا، او وی منہ ڈکی تے اچھنی پئی ہے۔ تے اے تساں سپیڈ چیک کری کنو جی، کتنا تیز جھکھڑ ہے۔ او بوٹیاں تساں صورت حال چیک کری کنو، بوٹے جیہڑے ہیں جی، او زمیناں نال لگنے پئے۔ تو فائنل اس ویلے پہنچی گئے ہیں جی ڈڈیال شہر۔ تے ڈڈیال شہر چ جیہڑی صورت حال ہے جی، او ہے جی، اے جھکھڑ سٹل اسے طرح جھلی رہیا، عوام اس وقت تک سوا پار بہت زیادہ نقصان ہوئی گیا، عوام اتھا ساری کٹھی ہوئی گیا، کیونکہ انہاں نیاں جتیاں جیہڑیاں ہیں جی، اتھوں اڈری نا اگے پچھے گیاں اٹھیاں، تے عوام انہاں کی ہن لوڑی رہی ہے کہ جتیاں اساں کتھوں لبسن ہے۔ کیونکہ شام نا ٹائم ہے، جتیاں جیہڑیاں لبسن، او وی اوکھیاں ہی لبسن ہے۔ تے سارے ہن پاپے کٹھے ہوئے، سامان لائی رہے، جتیاں لائی رہے، تے اندر انہاں کی رکھی رہے۔ اے نہ ہوئے کہ ساڑیاں جتیاں لبھن ہی نہ، کدھر گیاں۔ تے باقی اگر تساں ڈڈیال شہر نا ویو چیک کرو، ویو جیہڑا ہے جی آلموسٹ ہی فنش ہویا ہوا۔ عوام اجے بزی ہے گھراں وچ، ویو جیہڑا ہے جی او آلموسٹ ہی مکیا ہوا۔ پاپے تساں تکنے سو دکان شکان بند کری رہے جی، کلوز کری رہے، انہاں کی ٹھپی رہے۔ ماشاءاللہ، تساں تکو جی کلوزنگ ہوئی رہی ہے۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا کری رہے ہو؟ بند کرن گے ہو؟ اج سویلا نا چھٹی کرن گے؟ چھٹی سویلا نا کرن گے؟ چھٹی؟ ہاں ہاں۔ ہوا نی وجہ سے بند کرن گے ہو؟ عوام نی دکاناں تو گندیاں ہوئی گیاں، او وی ہن صفائی کری رہے۔ کیا کرا جی عوام؟ پاپے نی دکان جیہڑی تھئی ہے، او اوپن ہے، تے اس وجہ سے اسی کی بند کری، سامان جیہڑا ہے جی، او اڈری نہ جائے۔ تساں تکو پاپا تالا کسا لانے۔ اے پاپا تالا لائی رہے دکاناں کے۔ انہاں تالا جیہڑا ہے جی، او سپیشل تالا ہے۔ اسی تالا اس طرح لگنا، تالا کھولنے کے لیے گھنٹہ لگی جانا ہے پھر۔ تو باقی تساں او تکو ہے ڈڈیال شہر نا ویو، اگر تو عوام شاپنگ کری نا تو گھر چلی گیا۔ تو ہن ڈڈیال شہر جیہڑا ہے جی او ویران ہی ہے۔ اے آباد جیہڑا ہونا جی او بندیاں نا ہونا، باقی اکی دکی اتھے عوام رہی گئی۔ اے او عوام ہے جنہاں لوکاں نیاں دکاناں ہیاں۔ ظاہر ہے او دکاناں بند کرسن تے پھر گھر جاسن۔ جو جان گدڑ تساں تکو روڈا پر آئی گیا، ڈڈیال شہر نی روڈا پر۔ اے جا اچھنا جی گلیاں چوں اچھنا ہے۔ یا کوئی ساڈا جا گدڑ شدڑ چھڈیا ہونا نے، اتھوں اچھنا ہے۔ پاپا جی بیٹھے ہوئے نا، او بند دکاناں نے کیا بیٹھے ہوئے؟ بس کیا کراں، طوفان ہے، نالے موسم انجوائے کر رہے ہیں۔ دھوڑ کھکل کھائی رہے ہو، پھر انجوائے کری رہے ہو؟ نہ، نہ، دھوڑ آئی کونی، دھوڑ اسیں کیا آخنی؟ ظاہر ہے، اتھا فلٹر ہوئی تے ہوا اچھنی ہے۔ اور کیا ہے، تکو نا اگے بوٹے لگے۔ بوٹے لگے، نال گلیاں جو جانا کچرا جیہڑا ہے، او روڈا پر اچھنا پیا۔ نہ، نہ، کونی، کونی۔ ہاں۔ اتنا پھر بھی بندہ تھوڑا برداشت کری کے نا۔ اتنا برداشت ہوئی جانا؟ ہاں۔ باقی او پار دکان ہے تساں نی؟ نہ، نہ، ساڑی اے پار دکان ہے۔ اے کیا بند کری تے بیٹھے ہوئے ہو؟ بس اے ہوا شا ٹھنڈی اچھنی پئی نا، گرمی تھی بہت زیادہ۔ ٹھیک ہے۔ تھوڑا موسم ٹھیک ہوئی گیا۔ تے رش نی کیا صورت حال ہے؟ رش تو فی الحال اس عید تو بعد حال ہے، کوئی نہیں، کوئی اتنا خاص۔ ہن ہفتہ وی ست رہی رہسی۔ چلو اللہ کرسی ہوئی جاسی، کیہڑی بجلی گئی تھی؟ بجلی گئی ہے۔ اے چنگا ہوئی گیا۔ تے پاکستان ہے، دو کنیاں لینیاں نال ہی بجلی اڈری جانی۔ نہ، نہ، جھڑ پینے نال اڈنے پتہ لگیا بارش جھکھڑ آئی گیا۔ خالی تکنے تے بس بند کری ہونے ہاں۔ یا۔ پاپا ہوراں نی دکان اساں بند کری نا، تاں ہن جھکھڑ کی انجوائے کری نا۔ جھکھڑ اتنا زیادہ ہے، اتنا زیادہ ہے، اتھا اساں کی محسوس نہیں ہوئی کیونکہ ڈک ہے، اس وجہ سوں۔ باقی اساں اندازہ کری سکنے ہاں جی، نیچے روڈا جا کچرا پیا نا اس تو۔ جو جانا کچرا جیہڑا ہے جی، او اے دا ڈڈیال روڈا پر ہے یار، ڈڈیال روڈا پر کچرا ہی کچرا ہو گیا جی۔ السلام علیکم، کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اپنی سناؤ؟ اللہ کا شکر۔ کوئی جلے ہو؟ جلے آں گھر۔ کیا وجہ؟ موسم تھوڑا خراب ہوئی گیا، میں جلاں گھر۔ موسم خراب ہوئی گیا تو میں تو ہن لگا چھڑا سا۔ تساں وی تیاری پر نو۔ میں ہن آیا، تیاری کر سی بننا جی۔ میں تو دکان کھلانے سے آیا، سب بند کری تے جلے ہوتا ہے۔ یہ گل ہے، ہن کل گپ ہوسی۔ کل کس تے گپ ہوسی ہے، میں تو ہن آیا، ہن میں گپ کری تے جاساں۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ کم کاج کیسا جائی رہیا؟ کم چھٹی ہے۔ چھٹی ہے؟ چھٹی ہے۔ کہڑے ویلے کھولی سن دکان؟ 8 بجے نال۔ اچھا، صبح کھولی سن۔ ٹھیک ہے، ٹائم انہاں دکان کھولی سی، تے ہن شام ہونی تے دکان بند کرن گیا جی، کیونکہ بازارے چ وی جھکھڑ آئی گیا، تے عوام جتھے ہے کوئی نہیں، تے او آنے اساں وی پھر گھر جا گیا۔ تے اساں ہنے آئے ہاں، اساں ہن اتھا کیا کرنا ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ کیا ناں ہے پاپے نا؟ فاتح ناں۔ کہڑی جا سوں؟ امب تو۔ امب تو۔ جی ہاں۔ ایک منٹ نیچا پہلے سن۔ ٹھیک ہے۔ پیسے کٹھے ہوئی گئے؟ کتنے کٹھے کیتے نے؟ اج کچھ بھی نہیں ہویا، موسم جھکھڑ آئی گیا، اج کچھ بھی نہیں ہویا۔ واہ، سارے گھر گئے سی۔ اج عیدی لے پیسے لبھے ہوسن جی، کیا کرنا ہے؟ بارش سی ہے۔ تے بارشیں کی انجوائے کری رہے ہو، مومس میں؟ کیا حال ہے؟ ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہے۔ صحیح ہے، سوئی ٹھیک ہے۔ بہترین۔ جھکھڑے انجوائے کری رہے ہو؟ بس یہ موسم تو کوئی ماشاءاللہ صحیح، بارشاں نہ بنتے ہیں، بارش بس ہونے نہیں ہے۔ بارش ہوئی جا، میرا ماحول بن جاسی ہے۔ انشاءاللہ جی، ضرور ہوسی۔ امباں نا کس چرسی نہیں چڑھنا؟ بالکل، سارا گھر اس نے کول ہی ہے، زیادہ نہ چڑھنا کہ اسے خطرہ ہو جانا ہے۔ ہاں، ہاں۔ جی ہاں۔ چلو، دھون جاسی ہے، کچا جا سٹیا ہونے نا، او دھون جاسی ہے، رڑ جاسی۔ ہے کہ بارش ہوئی جائے، جرثیم بیکٹیریا پھیلے جانا۔ ہاں۔ اے چلو صفائی ہوئی جاسی ہے، اے رڑی دا کیا، ختم ہوئی جاسی۔ اے رڑی دا کیا لگا جاسی ہے۔ ہاں۔ چلو، اتھا شہر ایہہ ہے کہ جھکھڑ محسوس کونی ہونا، باہر نکلو پھر پتہ لگنا ہے۔ ہاں، اتھا بازار ہے، پھر ظاہر گلیاں اتھا پھر نہیں محسوس ہونا۔ عید کیسی گزری ہے؟ الحمدللہ۔ گوشت کتنا کٹھا کیتا نے؟ گوشت کتنا؟ ٹھیک انجوائے کیتا۔ کٹھا کیتا نے گوشت؟ گوشت اس واری کوئی نہیں کٹھا کیتا، اس کی وجہ ہے کہ جنوں پتہ نہیں کیا وجہ، گرمی جیسا نہ گھروں باہر نکلے یا لوکاں قربانیاں ہی کر دتیاں۔ نہ، قربانیاں بہوں ہوئیاں آں، قربانیاں تو بہوں ہوئیاں آں۔ پر اوہ گرمی والا سسٹم آئی جانا ہے وچ۔ ہاں، وچ گرمی والا سسٹم، جس نی وجہ نالے بجلی بھی کونی سی، کٹھا کرنے بھی کیا کرا یار۔ آئے بھی یار۔ بناؤ یار، کباب تے کھاؤ یار، انجوائے کرو یار۔ تے باقی ہن اتھوں نکلنے آں جی اگے ڈڈیال شہراں نی طرف جلنے آں، چوکاں نی طرف جلنے آں۔ تے ماشاءاللہ چوکاں نی طرف جاؤ نا تے اتھا رش جیڑا ہے جی او نہ ہونے برابر ہے۔ فائنلی اساں چوکا کول پہنچی آئے ہاں جی۔ ماشاءاللہ اساں چیک کروایا جی ڈڈیال شہر نیاں رونقاں، دکاناں جیڑیاں ہیں جی آلموسٹ ساریاں بند ہیاں۔ ایک تاں عید ہے، دوسرا جھکھڑ ہوئی گیا، تیسرا شام ہوئی گئی ہے۔ تاں اس وجہ سے دکاناں جیڑیاں ہیں جی آلموسٹ ساریاں بند ہیاں۔ جھکھڑ سٹل اسے طرح جھلی رہیا جسا پہلو جھلی رہیا سی ہے۔ جھکھڑا تے ساریاں دکاناں بند کریاں جی۔ اساں تکی سکنے، جھنڈیاں سوں اندازہ کری سکنے کہ اے جگہ جیڑی ہے جی او کھلی ہے۔ تے باقی ڈڈیال شہر اس پتہ نہیں لگن گیا واقعی اتھا کوئی جھکھڑ جھلی رہیا یا نہیں جھلی رہیا۔ اس نا اندازہ جو اساں کی ہوسی نا جی، او صرف اے دیکھو جھنڈیاں سوں ہوسی ہے کہ واقعی اتھا جھکھڑ جھلیا سی ہے یا بوٹیاں سوں پتہ لگسی ہے۔ تے باقی او پار اساں تکنے سو ہے کچرا اتھا اتنا کٹھا ہوئی گیا نا، پورے علاقے نا کچرا اتھا کٹھا ہوئی گیا۔ سائی جھکھڑ تھوڑا تاں نہیں آیا؟ دکاناں بند کرائی اوڑیاں سن۔ تے باقی آ ویکھو جی، مقبول بٹ شہید چوک ڈڈیال، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ڈڈیال شہراں نیاں رونقاں۔ اے ہے جی ہوٹلاں آلی گلی، تے ساری عوام جیڑی جائی رہی ہے جی، او کھانے پینے واسطے جائی رہی ہے نیچے ہوٹلاں آلی گلی وچ۔ اے لو ماشاءاللہ پاپے ہوراں نیاں رونقاں اتھا لگیاں وا۔ کیڑا شربت ہے؟ دل بخارا، ستو شکر، شکنجی۔ اے پاپا کوئی نہیں بولنے۔ ہاں؟ اچھا، مہمان ہے۔ کتھوں آئے ہو مہمان؟ افغانستان۔ افغانستان سوں آئے ہوئے۔ ماشاءاللہ۔ کدوں آئے سو؟ مہینہ دو تین۔ مہینے لے مہمان ہونے۔ جائی کدوں رہے ہو؟ انہیں کی پنجابی کون ہے؟ اچھا، جائی کدوں رہے؟ اتھے ہی رہسن ہن۔ ہن پھر مہمان ختم ہوئی گئے نا۔ ساڑے تے مہمان ہے نا۔ ہن جے اتھے ہی پکے رہن تاں پھر مہمان تاں نہیں نہ رہے۔ جے جان تاں پھر مہمان ہے نا۔ شربتاں وچ ہے جی آلو بخارا، ستو شکر، شکنجی۔ اے پاپے ہور ورائٹی لائی ہے جی۔ نال دکان وی رکھی ہوئی نا یا خالی ہے؟ دکان وی رکھی ہوئی نے، ماشاءاللہ۔ دکان چ خشک میوے۔ میرا گڈ ہوئی گیا، پاپے نی دکان ہے جی، مقبول بٹ شہید چوک نے بالکل نال، اس نے سامنے۔ تے خشک میوے وی دینے تے نال ٹھڈے میوے وی دینے عوام کی، ٹھڈیاں وی کرنے تے گرم وی کرنے۔ تے باقی جھکھڑ بڑا ڈاڈا آئی گیا تے عوام اڈنی اڈنی سدھی ڈائریکٹ دکاناں پہنچی آئی ہے شاپنگ کرنے واسطے۔ تے پاپے نال گپ وی کرساں انشاءاللہ۔ باقی اے ویکھو جی ڈڈیال شہر دیاں رونقاں تے عوام بزی ہے جی اپنی شاپنگ کرنے وچ۔ اساں وی ہن جلنے آں اگلے آلی سائیڈ، کیونکہ ادھر اگے جیہڑیاں رونقاں ہیں جی، او نہ ہوئے۔ تے اساں اتھوں واپس جاساں جدھروں اساں آئے ہاں۔ تو فائنلی اساں اس جگہ پہنچی ہیں جتھوں اساں ویڈیو نا گھندا سی سٹارٹ۔ ماشاءاللہ اساں چیک کرو جی۔ تو اساں ہن جانا جی برادر کلیکشن پر، جتھے اساں ڈڈیال اچھنے ہاں، اساں اتھے ضرور اچھنے ہاں جی، ماشاءاللہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مبارکاں ہو جی۔ خیر مبارک، تساں کی مبارک ہوئے۔ خیر مبارک۔ اور سناؤ؟ صحت ٹھیک نے؟ بہترین۔ موسم سوہنا کرائی ہویا نے۔ ماشاءاللہ، بہت ٹھنڈا موسم ہوئی گیا ہن۔ ٹھنڈا ہوئی گیا۔ بارش جا ہوئی نہیں ہے، ٹھنڈا پہلے ہوئی گیا۔ ہوسی، ہوا ٹھنڈی ہے نا۔ عید گزری گئی؟ عید گزری گئی۔ شاپنگ لوکاں کیتی ہے؟ ماشاءاللہ، بہت کافی لوگ کیتے، دیکھو نا کتنا مال پیا، مردانہ، زنانہ۔ میں تو آنا دکان فیر سو بھری ہوئی ہے، دکان نہیں خالی ہے سونی۔ گودام بھی بھرے ماشاءاللہ، ادھر کو نا گودام بھی بھرے۔ اے گودام بھی رکھیا ہونے۔ ہاں۔ پتہ کون لگا، میں نا پلازہ پورا ہی سو گھندا ہوا تھا۔ انشاءاللہ ایک دو سال بعد پورا پلازہ چاہیے انسان۔ انشاءاللہ، اللہ نے حکم نال۔ باقی خان صاحب، ویسے میں جتھا بھی اچھنا ہونا، پوری دکان تساں چیک کرنا ہونا، اج تساں صرف ایک سوٹ چیک کرانا ہے۔ ٹھیک ہے، کوئی سبھاں سوٹاں اپنا تے اچھی کوالٹی نا یا اسپیشل سوٹ بھی ہے۔ کہڑا دساں؟ تساں اپنی مرضی نا کوئی ایک سوٹ کڈو، سب سوٹاں اپنا سوہنا۔ ماشاءاللہ، سوٹ تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت سوٹ ہے، خاص کر تے دلہن واسطے، دلہن والا سوٹ ہے۔ دلہن ہے۔ ہاں، ماشاءاللہ۔ میں کیا ہی بات ہے جی، جتنا خوبصورت سوٹ ہے، اتنا ہی خوبصورت اس طرح دوپٹہ بھی ہے۔ دوپٹہ بھی ہے، ماشاءاللہ۔ یہ کیا لہنگا ہے کیا؟ یہ فراک ہے۔ اچھا، فراک ہے۔ یہ فراک ہے، لانگ فراک اس کے اندر۔ ٹھیک ہے یار، اس نے کی ڈیمانڈ وغیرہ ہے؟ کیوں نہیں ہے سرکار؟ کیا ڈیمانڈ اس کی ہے؟ 8.5۔ 8.5؟ نارمل ہے۔ ویسے دلہن سوٹ تے جڑے ہونے، وہ بڑے مہنگے ہونے۔ وہ پھر لکھ تو اوپر ہونا پھر۔ ہاں ہاں۔ 1.5 لکھ، 2 لکھ ہے۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ تساں سوٹ چیک کرو جی۔ یہ دلہن والا سوٹ ہے، تے مناسب ریٹ وچ بھی ہے، 8000 اس نے۔ تے باقی اس نے نال کیا ہونا ہے اور؟ ایک سوٹ اور بھی ہے نے۔ اچھا، دلہن والی ورائٹیاں چیک کرائی رہے ہو۔ ماڑے خیال اگے شادیاں لگیاں سیاں، اس وجہ سے صرف فوکس جا رکھیا ہونا، دلہن پر ہی رکھیا ہوا ہے۔ بالکل، راشد بھائی، یہ دیکھو نا، میرون رنگ اس کے ہاں۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ تساں تکو جی۔ کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے اس نی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت سوٹ ہے۔ یہ لہنگا ہے؟ یہ لہنگا ہے سرکار۔ اچھا، یہ لہنگا ہے جی، ماشاءاللہ تساں چیک کرو ہے جی۔ ماشاءاللہ۔ انشاءاللہ تساں کی پسند آسی ہے۔ یہ نیچے والی سائیڈ ہے اس نی، تے وہ اپری سائیڈ ہے اس نی۔ ماشاءاللہ۔ یہ اگے تساں اس لانا پیسی ہے۔ آہو، ساڑی شبیر دس رہے، اس نا خالی دوپٹہ تک اس نا۔ دوپٹہ چیک کرو جی۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ کیا ہی بات ہے۔ یہ سوٹ قسمت والے کی لبنے ہیں۔ قسمت والے، نصیب والے۔ ہاں، نصیب والے نے پلے پینے ہی ہے یہ سوٹ۔ بالکل ہے۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، بہت ہی خوبصورت ورائٹی تھا یہ ڈڈیال شہر وچ برادرز کلیکشن پر۔ ماشاءاللہ، خان صاحب آپ لائی تے چیک کرائی رہے تساں کی۔ میں نے کیا ہی بات ہے جی، بہت ہی خوبصورت سوٹ ہے جی۔ بالکل، باقی دیکھو نا فراکاں نے۔ یہ ساریاں جڑیاں فراکاں پچھے لگیاں ہوئیاں، شادی والیاں۔ شادی والی۔ تے کیا ریٹ جانے انہاں نے، کتھوں کنی کتھا تک جانے انہاں نے؟ سرکار تقریباً 20,000 تک ہے نے۔ تے 5,000 شروع ہونا۔ ٹھیک ہے یار۔ تے 20,000، 22,000 تک ہے نے سوٹ۔ یہ سوٹ ماڑے خیال دھونے والے نہیں ہونے۔ کیا کرنا ہونا انہاں کی؟ یہ خالی بالٹی چ پاسو، تھوڑا جہا سرف بائی تے خالی ایاں اوپر کرسو۔ مطلب سیری تے باہر کڈی گھنو۔ سیری تے باہر کڈو بس۔ ٹھیک ہے یار۔ مشین چ پاسو تے سارے موتی تے۔ موتی لہسن تے دوئی سارے۔ آہو۔ مین کہ تساں او سوٹ نہیں کہ پوری دیہاڑ لائی رکھو، گھنٹہ دو لائے تے بس لائی گھنو انہاں کی۔ آہو۔ تے باقی پھر اگر موسم ٹھیک ہوا تے ٹھیک ہے، اگر گرمی ہوا تے پھر 2 گھنٹے، 1.5 گھنٹہ۔ باقی ہن ساڑا ٹور جیڑا ہے جی، او گھر نی طرف ہے، کیونکہ شام ہونی پئی ہے، نہیرا پینا پیا، تے بجلی بھی کوئی اتھا رہی، تے اساں کیا کرنا ہے؟ بجلی پوری ڈڈیال نی بند ہوئی گئی، کیونکہ جھکھڑ آندھی آئی گیا۔ جھکھڑ آندھی نی خوشبو اچھنے دیر ہونی، تے بجلی ساری جیڑی ہے جی، او پہلے ہی بند ہوئی جانی ہے۔ باقی اج نی ویڈیو تساں تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اج نی ویڈیو دے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اچ نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔